En direct les chutes Niagara. جابوه normal دوك تفهم. مع ادم انا رايح نوصلوا الجامعه. انا فرحانين انه والله متاكد لقينا باليزات، هذا ما كان. راهي 3 تاع الصباح، رانا رايحين انديانا. Voilà راني مع خويا راح نديماريو. هيا bye bye رويسو. Voilà انا في l'aéroport. كمال يعطيك الصحة خو. تهلا في روحك خو. Au plaisir. هيا bye bye خو. موح دار لي la pression تاع حياتي. موح دولار. هبلتني هاد الايامات كاع، هبلتني. ماذا بك دوكا غير ندخلو كاع تهضر معايا. كيما كان الحال درنا l'enregistrement تاعنا وتلاقينا بهاد الطويل هذا. Hello. Et que l'aventure Commence. ايوه هاوليك حبيبنا. السلام عليكم. يعني لحقنا Charles de Gaulle. كيما يقول لك انا جيعانين يعني وحنا ناكلو ونرقدو ولا متنا هيا au plaisir. سلام. منير يا خويا موح راح يتزوج، راهو السيدة في باري ها وخلانا وحدنا. لا غالب يا خو، قال لك ما نجيش انايا. قعدنا 4 في باري تنا البيت، heureusement لقينا البلاي هكاك بروفيتيت l'occasion زركت زاك. Voilà راح نديماريو انا وموح. الطيارة fort بزاف، فيها connexion فيها كلش. رانا راح ندوزو 9 سوايع. العيا راه داير حالها ليك موح راقد، انايا راني مع les filles. Voilà bon حاجة اللي عجبتني هادو دلتا الماكلة. شو ضربنا jus ومن بعد موراها جابوا لنا الماكلة، ومن بعد زادوا ال jus، ومن بعد ما حبوش يحبسوهم غير يزيدوا لنا العفايس. والله ça fait plaisir. انا لحقنا الانديانا، تلاقينا مع خونا حسين. Voilà حسين Bagage. Bagage تاعو صافي من البارح ما بان عليه حتى خبر. وموح مسكين راهو شغل fugitif، حكموه في فرنسا، سقساو داروا له interview questionnaire المشاكل، جا دخل هنا المطار جاو ليه تقبضوا عليه كاع. موح فهمنا انت est-ce que عندك فاميليا يعني خلوطه ولا؟ ودي ما عنديش يا خويا. وزكي مسكين كسروا له فاليزا تيراوها تكسر، بصح يرومبورسيو. جينا دركا رانا معروضين عند هذاك ال coach، انا رايحين نتعشاو عند ال coach توني. توني premier jour d'entraînement رانا رايحين موح ال coach. Let's go. انا la salle هايك قررنا عندكم entraînement على 6، مازال 10 دقائق ما تقدروش تدخلوا 6 باش تقدروا تدخلوا. اليوم عندنا دوك راح نبداو un travail physique. عندنا هنايا un travail من هنا لداخل كاين salle de muscu، هنايا salle de cardio وانا رايحين. Bon هادو هما c'est les vestiaires les casiers. منا دوكا رانا رايحين la salle de basket. Yeah, he's getting moved. Push, push, push. Le but تاعنا من هاد ال voyage c'était pas pour les vacances، رحنا pour un stage de basket، وهذا c'était grâce à l'association Bucket and Dream اللي عاونونا باش رحنا لهاد stage. مع coach توني وحسين درنا des entraînements اللي jamais لا درناهم من قبل، vraiment c'était le haut niveau. ديك يجي بالون تاعو يونطريني ديك شوف، وانتم يا الفنيانين ديروا ال sport. شوفوا ها سيد فاهم واحد 90 سنة الله يبارك، يجي يونطريني بكابتو منا يدير basket ويروح. Après 3 jours d'entraînement, يونس دا une blessure grave في ظهرو اللي خلاتو يطيح فراش. On était obligé باش نعيطو l'ambulance يجو يديوه، vraiment تحيرنا عليه والحمد لله خرجت سلامات. يونس مسكين حبنا داوه السبيطار، ضربوه بعين الزواري مسكين. دوك شوية عاود يجينا جديد ليك. يونس خونا les hommes ولا عاد بقوه. وقف لهم، وري لهم بلي جيت وليت normal. وقف وقف، شوف داوه emporter مقبل، جابوه normal، دوك تفهم. لا non، c'est bon يا خو، راني sérieux والله يا خو. والله غير والو. لا c'est bon يا خو، c'est bon، c'est bon، c'est fini، c'est fini، ça c'est. Tu veux faire ça? Ouais. Ok. C'est bien, c'est bien, oui. C'est beaucoup mieux comme ça. يا منصف انا طالع يا حمد. والله غير والو. Non, franchement, c'est bon. Eh, laisse comme ça, c'est bon. Arrête, là, tu vas faire un trou. C'est moi. Oui. Je connais ça, mais faut que je fasse la base. Si j'ai commencé là, faut que je commence. Voilà، رانا مع زكي، رحنا الحفاف بعد ما درنا له كارثة في راسو، درنا له شنو تحفيفه على شلاضه، كوبا شلاضه. Cheeseburger. يعني الحل الواحد كيما يقول لك لازم تروح عند الحفاف يتقب. دوك نشوفوا كيف la réaction تاع الحفاف. زكي ولا شباب يا او فرحان. Après زكي بديت نحوس على une autre barbier، et comme par hasard جاني في طريقي يونس، السيد مسكين كان مهلوك من ظهره، انا كملت عليه وهلكته بشعره. ما على التحفيفه اللي حفظتها لك. كنت غريبية. لا لا، بصح هذيك ماشي انا، la moto. It's the one and only D.R.E. Dr. Dre, Lil Buck. You know I'm mobbing with the D.O. double G. Straight off them killer streets of CPT. King up the beach, you ride to him in your fleet. Wood, Coupe de Ville, rolling on dubs. How you feel? Whoop de whoop. What? Dre and Snoop hitting cumblers in the lag. With Doc in the back, sipping on yak. Clipping all the في الدار كانت القيرة على جال ping-pong، بصح شحال كانت تضيق لي كي كنت نخسر. Voilà، اليوم l'anniversaire تاع نيك وليد طوني، انا رايحين l'anniversaire تاعو. هذا امريكاني تاعنا، امريكاني ماضي الجزائري. Hello، hi. هذا خطر. Hello! Hello, coach! Hello! Hello! Hello, everybody! Hello! Stop, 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 stop. Happy birthday to you. Get off of me. شحال بنينة. Tout début à une fin. Bouya! Bouya! Les gars, vraiment, ça fait plaisir. Wallah, c'était un plaisir de moi. Meilleur bouillard. هادي خويا، انا رايحين يونس خويا، تهلا ياك الحومه، تهلا ونتلاقاو ان شاء الله. La moto، اتهلا حبيبي جوناس، goodbye. هذا هو هربا، نروحو شيكاغو. Goodbye ريتشموند. Voilà، دوكا direction normalement ان شاء الله نروحو انديانابوليس، نحطو موح وزاكي، نحطوهم في l'aéroport، ومن بعد هذيك انا نروح la station تاع البوس باش نحكم البوس شيكاغو. شيكاغو، let's go. انديانا c'est une très belle ville اللي جوزت فيها un mois. C'était la meilleure expérience في حياتي، وين عرفت des joueurs un peu partout dans le monde وجوزت معاهم des moments inoubliables. Bon، حنا لحقنا la fin تاع ال vlog تاعنا، ان شاء الله كنا خفاف عليكم وان شاء الله يكون عجبكم. هذه غير la première partie تاع ال vlog تاعنا، مازال تعيشوا معنا d'autres expériences وتشوفوا d'autres villes. ما عليكم تبعونا. ايا سلام. Voilà، راني حضرت في البيس باش نروح شيكاغو. Voilà.